دگل بلاوبونا ترس و نیگرانیا هێرشێکا لەشکرێ حکوومەتە سووریا و ئالیگرên wê bi ser Idlibê nûnerê taybet yên netewên Egirtî Stefan de Mistura pêşniyaza vekirina kilîdûrekê dikit bû derkeftina sivîlan ji Idlibê. از جارکادی آماده ما به هفکاری حکومت سوری کوریدورکی دمکی بو در کفتنا سیویلان پیدا بکن. داخویانیا دمستورا هفدمه دگل هجدارین بکار اینانا چک کیمیاوی لعدبه او بشکا مازن جه دبن کنترولا جبهت النصر و کمالندین تندره دا. نونر تایبت ینه توین اگرتی دبیجتن جبهت النصر و حکومت سوری شیانین بکار اینانا چک کیمیاوی هنه. ام همود زانین حکومت و جبهت النصر شیان هنه غازا کلور بکنه چچک. نتوین اگرتی هجداری کاتون دا لسر بکار اینانا چک قدقه کری. وزارت آبروانیا امریکا لسر زار پیفدار پنتاگون همان هلویست تکس کرد. ام زور نگرانین لسر هێرشا رژیم دژê Idlibê ji ber qurbaniyên sivîl û her wisa li ser egera bekarînana çekê kîmiyayî. لی حکومت سوریا رجل وکو دبیجت لسر وگارندنا تبایا خاک سوریا بو بندست حکومت شامه لکنفرانس کارجناموانی لمسکو وزیر دربه سوریا ولید المعلم گفت ام آمادن بو آشتی دگلوان اوین بخوازن خورادستی حکومتی بکن. قرار القيادة السورية بريارة ريبراتية سوريا نهيلانا جبهة النصرة يال إدلبية بهر بهايكي وأم دبيجن أركيما يسركي بو عاشتي بونية وأم هر كاركي بكن بو باراستنا سويلا. بشکا مازنا ادلبه لبن کنترولا هیزن رکبریا سوری دایه او ترکیه پشگیریا واندکد. وزیر درویه روسیا دبیجتن ام دانستاندنان دگل ترکیه لسر و مجاره دیکین. دانوسانین روسیا و ترکیه لسر پیدا کردن چارەسەریە که بو ادلبه و کمبونین ما بردوامن. هفدم دگل گرمیا گفن شر ادلبه نتوین اگرتی کاری بو گرکادی دانستاندنین آشتیا جنیف لناوراستا مهابید دکد. خالد فتاح دنگ امریکا